السلام عليكم ورحمة الله وبركاته دمان تين وإذا سلام هيا ميلو بتدويد كغسوغن تين وواسك وواسي هذا وواسك يدقبلو وهاك بلو فارح ولا الكيش معو كي كيرا بشير بالله متانا إن حزا قرس عيب كيش قرش ودرس كيش كنو لا ورونا قرسي كوسا هاجاب بكاجا لكتي مع الشورية بناوين شنطة بغبغوري ميلو البتو دويد كغسوغن تين سود ويدا سي شير قرية وواسك وواسي هذا labadan maalin saddexdan maalin waan idin ka maqnaa waliba almost 2 weeks baa idin ka maqnaa anoo duqbloowe hoola ari igaare ayaa ku maqnaa masha Allah en meel walba aad adduunka kaga sugan tihiin waxaan idin ku salaamayaa salaanta islaamka assalaamu alaykum wa rahmatullahi wa barakaa sida la socoteen anoo duqbloowe en dhawaanahan dawladdan uu farmaajo hoggaamiyo aniga ma taageereen sanadka 2000 iyo 20 sidoo u bilaawday ilaahay xaqiiqay i tusay sixirki arbacada la isu qooshay ilaahay ba magaraysaa iga badbaadiyay ma sha Allah ilaahay wada weelo waaxide umada Soomaaliyeed meel walba joogto maalintii live ka igu dambeysay ee aan soo galay waxaan idin ku iri madaxweynaha naga Soomaaliya mudane Maxamed Cabdullaahi Farmaajo jabhad bu as asayaban idin ku iri anigu iskaba soo gala live ka aroo duqbulowe iskamana hadlo aniga live ka wax aan doono kaba sheego marka live soo galayo waa aroo xog buuxda ah oo siyaasadda Soomaaliya raamsaday oo soo sas farabadan oo dadka qaar kood ee social media soo gala aysan heli karin nin helaaray maalintii ugu dambeysay ee aan live ka soo galayo waxaan idin ku iri madaxweynaha naga Soomaaliya jabhad buu ka aasaasayaa gobolka Gadaar ee ku yiri gobolka Gadaar ayuu jabhad ka aasaasayaa ayaan idin ku iri dad badan serious bay u qaateen dad badanna waxa weeye waa la dheerayaal weeye arintii baa maanta taagan saacadan iyo waqtigan iyo xaaladan aan taaganahay sidaa darteed baa 2 week idin ka aamusay inaad aragtaan ciidankii jabhadda ahaa ee madaxweynaha naga Soomaaliya uu aruurinayay inaad daawataan yaan idinku talagalood fiirsataan ayaan idinku talagalay waa daawareysan idaacadaha ka hadlayay BBC iyo Voice of America ka hadlayay TV-yada waaweyn baa ka hadlayay dadko dhan baa falanqeynayay laakiin anoo duqbilowba 2 week ka hor yaan idin sheego waxaan idinku yiri sababta aan dowladdan uga hor imid waxaa weeye qabyaalad baa ku arkay anoo muwaadin Soomaaliyeed oo dalkiisa jecel oo calankiisa u ooyo oo madaxdiisa cirka geeyo iyo qabyaalada tusheen nin farmaajo iga jeclaa ma jirin nin khayre iga jeclaa ma jirin dowladda nin iga jeclaa oo Soomaaliyeed inuu jiray way yartahay waanu ooyin jiray radiyallahu canhu muwaadinki dhihi jiray baanahay maalintan qabyaaladda arkay baan diiday anoo muwaadin Soomaaliyeed lagu yiri waxaad ka dhalatay beesha ogaadeen baad ka dhalatay ogaadeen baa tahay ogaadeenna waa mucaarad kuma baahnaa lagu yiri dhegays waad soo xareen weysay reerka aad ka dhalatay ogaadeen waad soo xareen weysay baa lagu yiri war waxaan ku yidhaahay Soomaali baanahay dalkiisa jecel baanahay ciidiisa jecel baanahay qabiil waxba igama gelin Farmaajo qabiil waxba igama gelin Khayrow nin dalkiisa jecel baanahay soomaalinimaan idin ku jeclaaday iga daaya qabyaaladu maya waxaa lagu yiri ogaadeen baa tahay ogaadeenna Soomaali maaha oo dalka waxba kuma leh waxa weeye waadna soo xareen weysay xidigna halkaa buu fariistay seeraarna halkaa buu fariistay adiga Oomaarna waxa weeye fadhiid baad noqotay balyuur war anigu Soomaali baan ahaa baan ku yiri Farmaajo qabiilku kuma taageeraynin Khayrow qabiilku kuma taageeraynin baan ku yiri waxaa lagu yiri waraar iska tag reerkiina dad keenay weysay kuwa baana lagu yiri dowladdan markaan heerkaa arkay markaan xaaladda arkay markaan nooca arkay inay u dhaqmayaan yaan ka gaabsano duqblow wixii xog aan hayay iyo wixii sir aan hayay ee ummada dhibaateenayay banaanka soo dhigaano duqblow ana ummada Soomaaliyeed aysan ogeyn ummada Soomaaliyeed aysan ogeyn yaano duqblow social media soo frish waxaan idin ku yiri madaxweynaha naga Soomaaliya ciid buu aruursanayaa gadu geynaya waa jabhad weeyaan baan idin ku yiri jabhadda la aruurinayo iyo ciidanka la aruurinayo waxaa loogu talagalay oo la garaysay la rabaa in lagu sameeyo in Kismaayo lagu qabsado in qabiil lagu baakaab gareeyo in magaalada Kismaayo lagu qabsado
ومد الصومالية مرخاتي بكتي وين نجيش ريش بل لقيشت هذا الكيغة دو نجيش والواحة السوشل ميديا دقبلة وصيسكالة والان دير الان دير الان ما لا صوم بدار لو سوغلي ما لا صوم بدار لهم بو سوغلي ما لا سوء يو سوغلي ما لا صوم فرحسن بو سوغلي والان دير الان دير الان او صدح لغوات كتاقة وين وحالي ذو كيري جمهات بواروري ليا داد كوين ويقو غسلين وحيلها وردقبلة ومحوك هاليا ما تم ما عرقتان جمهات فرمات جارور ليه ما أنت ما وجهي دان أو ماركي ساسري مركاري ذكرها إذا كنّا حيوك دلك صوماليين بابورتي الله قطلق لي إيا الرصاصتي الله قطلق لي يا اللي قد جن دوراك قدان ذكر بل هذا الكيغا ذو نقايشت الصوماليو إذا كي الله قطلق إذا كنّا قرنك صوماليين رصاصتي الله قطلق لي رصاصتي الله قطلق لي إيا بابورتي الله قطلق لي إيا غربكي الله قطلق لي يوجب هذا فرماجة وقايشت دورا فرماجة وانن عيلم باني ذكر أنا أقول لكن ماذا حوينا هاي رجاء نوم ليري أنا أقول حنوم ليري إنه مواد الصومالية دي أنا أقول حنوم ليري إنه ودري إنه يهاي بنوم ليري إنه نو ودري ودل كي سجل إنه يهاي بنوم ليري وانكو خل طبعًا مركان قبيلة دار كي وكعر يا تاجر يا حد كوا تاجر يو إيه مقرر ساي دت كعاي يو وعي إلا ورجاء أنا ضبلو ضد معاي كوا دت كمان تعاي وكو كوس مقرر ساي ليه ما يوررن تسوق هذا ليه ما يوررن بصارو ورجاء قبيل الصومالية ده حبك وش لكن رتو ساجي موادك الصومالية دل كي سوج علي هاي عيدي سوج علي هاي على كي سوج علي هاي كوا خيانة ذا وذو توشكو إفن كوا خيانة ذا وذو إيه خيانة قرن كجرو يتوشك كو إفن هل ماها لما ماها صدح ماها ويكتربضت خيانة ذا دل كنك اللي قلي تاوقود دم بيسين ما انت كرتا غريه واد دقالك قدر كالسعود واد دقالك بلد حاوة كالسعودو واد دقالك الدولو كالسعودو واد دقالك علوة كالسعودو ما انت يدوق بلو كرتا غريه بل لقيشت الصومالية صومالية هذا الكيغة سوناك سنو لقيشت سوناك سنو قروح بدنو لقيشت مدحوينها الصومالية اني كانوا دورني وان ان ارغوسي كجروي مدحوينها الصومالية اني كانوا دورني وان قبيالة كبوح دوي مدحوينها الصومالية اني كانوا دورني وان ان انو ريركا وكدا شي جفذا هوسي وسي كدا شي اني كو قوليشتان كو دولة ديانا ودي صومالية حوقنا كو قاتان دقموين ايا مقالوين ايقا عيسى اللهين اني اودي ايا توتيه ايا بابورتي ايا الرساستي ايا دقاليه دل naga loogu talagalay inay ku dowladeeyaan rabaan wey hadda ka hor baan idii sheegay maantana dhageysto hadda ka hor baan idii sheegay maantana dhageysto hadalkayga si wanaagsan oo qurux badan duqbilo hadalkiisa u dhageysto waxaan idii ku yiri madaxweyne maxamed abdullahi farmaajo waqtigi waa ka soo dhamaaday afartii sano la siiyey saddex sano waa soo laqay kolow qalbi dhagax gato kolow xamar qarxiyo kolow u sujuudo itoobiyaankii war dhegaysta itoobiyaankii dilay wiilashayda dilay itoobiyaankii aabbahay dhaawaca ka dhigay itoobiyaankii xamar burburiyey itoobiyaankii seven seven caruur badan agoonta ka dhigay qabriyadoodii inuu intuu booqdo uu tago fiyoro dul dhigo waa khayaano qaran baan idin ku yir laakiin kuway qabyaaladdu indha tirtay kuwaasaa idin waali oo been idiisi araa cashirka badan anoo duq bilowe yaa cashirka badan cariyaa been dhigi karo anaa baray cashirkan anaa xadiisyadan usoo dhigi jiray anaa usoo dhigi jiray cashiradan anaa baray anaana ka shubay hadda shalay anaa ku shubay maantana anaa ka shubaya insha allah hadduu ilaahay rabo وكيه كنت قصوصك انت مسكح ذا بلعادك مرد الجنة يوي نقشت نكا السجودي سبا سبا رقيا عبايا سيد لي نكا السجودي ايه السجودي ده السجودي قبرقي قال ذي عرقا اللي سيفي ورها نقاي بل نقشت كو اس نكا السجودي ايه في ورها كو عبوري كي عبايا دلي كي رير كنك دميي كان من سن إن أنا الدنيا ده وحبك كل هين وإثيوبيان وين كم أنت ولال كي جلاد نجاي كشري كو كان بين جرينا يجيبوها إلا ودني بارا هاي إثيوبيا الله دجالمي أو ودك كساري قبر كبي حيي ما أنت إثيوبيا ولال هين بكلي وأني كم أنت بل لقيش بل هذا الكي جسف عنو لقيش إذا ماذا يجب هدا ما أنت لجورا لجو أرورنا يا جبل كذا وحابا كاب قرير يا تنصا تنصا يا جرب تاجر ويتوبيا وي ويتوبيا وي هذا الكي هذا دقيشت
إثيوبيان بامانتا قبل كجدو كسوغن أو كوا تاجر سنة كرير كفرماجو وعي كلين إثيوبيا دي هرمة وبين على يالوي إثيوبيا وإثيوبيا هل دستور بيلاده هاي هل بولسية يا رميها الدبدة كل دي القرشة إثيوبيا دي شري الله وين حنتها يوم ما تفرماجو ولا ليا بل لقيست هذا الكيجة صوفي عنو لقيست سومالي هذا الكيجة صوفي عنو لقيست فرماجو وارصدي وعكا ارصدي حس الشيخ محمود فرماجو وارصدي شيخ شريف بوكارصدي فرماجة وارسدي عدوال بوكار سنكرو كارس فرماجة مانتو وإليهي وحور ربا او مانتا انقرصونين او دقبلا وعدارو كسهي ان برهير علي اسكرهير يهين برهير علي او اسكرهير يهين او فرماجة ريركي سلا انو كسماية دبو عليو انو كسماية ها دبو عليو كسماية قبصدان سبب تاسوية سبب تمانتا إذا كحوق الدلك الصومالية الرساس تيسي إيه دقاليه سمانتا قبل كجدل لوكري دقال با كدع قدو دقال يستفر ما جو دقال با وحو كدع قدو أذانا كدب بيو مسؤولية دي سقادرين قاري ميسد فر ما جو كسمايا قاري ميسد فرماجة وحاد كوفا الشلميسا او إذا كاقية جبهاد دادا كوفا الشلمي دونان قدو ويالاقا قلان ديريسيه محاد ما أنت ضدك كوك إريسا محاد ما أنت كوسي كإريسا محاد ضبك كوسارا دقبلو وأوكي أنت آذن أديك دريك قرن دقبلو هريبو أقرتي ما أنت أنت آذن دريك ضبك كوسارا فرماجو آذن قرن دقبلو هريبو أقرتي سعكي وأقبوب أنت آذن إذا كان كانين قبل كجدو يدقبلو وجا ووا وسيعني أو مدو سيب برا رجلا يوشجي وردفاع عجلة وروج هذا جبهت باصوص عطيل الصعدة كرة ما ترى محاكو قرصوصا محاد إثيوبيا كذون تي محاد إثيوبيا كذون تي مات يون يحوي أفريقيا يوريا وقرصودي نكر على آدي أكو قصبة إن أدمانت كرسي فريستان بل لقيست وحباني ذي غر حرية واحد إذن كقرصون يعني ذي غر حرية فرماجة مركي هوري وقت يسور إن أنه أجب بيشنين ويتود هيا كنال والبوا صوحر ساعدني وقت كان إذ الله الله مقال هذا السوء حاكسك ونحفظ الله ماذا حويناها السوماني لهم باكسك مدرن مصبيح عبدي إيا وفتي وهو قامنا أيا كسك مقال هذا السوء كسك وحالوسو دوويي سي آد يا آد أصر ريسو أيا لوسو دوويي موسبيعي محاي كنت من إذيكو موغي ديني أنا أغو إذي ساقي والله إذي كغرين أياي بلي دقايست موسبيعي عبدي واتو ميرو بكسو عري فرماجو أسو قبيل كولاد دقال لمي بلي قايست السوالي أسو قبيل كولاد دقال لمي أولا نكا وإيدور إلك بربر وانا ميرو بكسو حرا أغير كيبي عايان أي كل يرادان الله نحرس وكل خلدي لك يساقين عيان محام سياد بالرأي عيان أو حي كل يرادان وافوين كل يرادان يو وارجو سري ورقد والب يمر والب وحد الصدان وكسر حريم فرماجة وقت جيس وصار نماذج إذا كي سوماليات هنتدي الله وتر قلنا جذو كرم جاهد بوبهاي هاي إذا باكاب قريو بهاي هاي كسماي أصعدا بوهلو أصعدا بل لقيستو حباري دي شي مصبيحي محاقية كسمحو هاي عدسو مصبيحي واحاق عدسو اقاي مركو احمد اوية اوتاقاي ايه لاتاقاي ماشي الاوراني انا تاريا يالا صاو وضاها اللي فرماجي ابي وضاها اللي فرماجي وحكويري نيو وقتي قواي قرنا ماذا راك ساحي بنا وانها ابيو ونيو وحاكا عربا كيان كاري واحانا تاك كبعد انت انا ماشي انكتاقين باشا انكتنا سياريق الرياد ديني انا كسمايا قعانت وقليار وحاكار ربا وحكا ستايكو وقادتو إيا سيكا ستايكو وقادتو إنا ديبا كاب قريشو أوض عيدن بقريشي دوصعدو أوي توبياني نيسي سيد بره أوي وحكويري وني واني بحان قاتي باشي نوبل بيس أوورد بان قاتي إذن يا بلايين مقلكرو نيو حاردن إغير دج ورمي وحويري تن هاد كرسي بان كوكو فرنيا وفرماجة وري كرسي بان كوكو فرنيا باشو واي وعدهي انتا سان مقرره ساية دربيان اسكسوهي وحا كارره واكليه انا تاريخ در اي حقود بكارره اوية وحويري وحالة وحياما سسميرينا وحبان اسكتر درينا اسكتر نفرينا بل بقرره ساية افريكا يوريوك شركة نعدون اي سوكو امان
فرماجا سوار رنتي سيدي اي تاي او حالد كو عكران تاي او عيدماد يا بابورتي سو دابولاي او دقبلا ورؤوسي فاشلين يا ولاي ورجب هاد با هالكا كسو سعط ورعيدن با لغوار ورن يا قدو ورجب هاد بو فرماجا رمائنو كاكتاك قويل كقدو انو جب اللام بربريو ربابان اذي كلها نقايست هذا الكيق هادو نقايست فرماجا والا صوعي وحا صوعي اتوبي احمد اويا صوعي وراو حكوير من مغلسة سوار رنتي قذية هور سيدي برمتد ها عوير نيو أمريكا دي بانيس أن قرصة وطا حجة يرباك وحرية عوير عذاد سباي سار أو بيس عالم كيدي يوم قرر يساية ميلا إيغيب وحان ربا سنة كان تريبك شركة نعي أفريكا يونيوك إن أن كيرا نمكة مقرر يساية السوالي لان إيه كسو قيب قلام بار ربا عوير وأتانا وقع فرماجة وأدغوتري مع ملقو بلدي أمي اللي تقي مايان أو من اللي أدي مايان أتري هورسكس لكن هورسان هورس هذا قدي كحران ما دام بعد ما عاصم فرماجة وقبيل كنكتي أو قبيل هذو ورديش أهرب تري الدين هنا تقعانتا أقلس كسوايا دان ما كان إيد دور عن كيرو كويري باش نما كان إيد دور عن كيرو هاي مادان بويري أي أفريكا يونيو كاي مادان أو صور كودي هولو هذا سكوة تانا بل بقرر ساكور فرماجة ويا قد قد ديي ويا ورور وريقي صومالي النمو على كبلوغها قرن نما ربنا صومالي ومدبا ربنا كنال با صحري الباب كذي داقد دي واه صحر فرماجة ساتي وحو حرتي ريد ديني اللي يريه أو ريد دل اللي يريه أو لان ديريالي أو كاقو أنتاي إنا كسمايو قاديكا ساران بل هذا الكي قدوش ساتي وحرتي وروحو يري صارت بايهري ماشو وان كتاك إياه محايقا قلي وحيا باسا ديلا كرياعي ورا وحو يري عانيقا وحا إيدر كسمايو إيدر أويو بلان متاي إذا كايجا عن هذا جين دونه جذا كوسون ما يبى كاب قرريسا ما يبى قرريسا ما يدوس عريسا إلا كياك أنا عفك السوق شوية ما يدوس عريسا وي وفرما جوي بل لقيس هذا الكين ورح الوير وا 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 هذيك دور برا وانا كنت بس عنا الوير نما كان يدور ما حداد باش قبيل كنكتي أو كسماير هيركي نرتنا قد أسيد داير نما كارجيسو أن مرتقاد يروف ذي يا حبا فرما جوي هيا وين نيكي مقرر ساي مصبي حافظ الله او ديارد وطو او مقرر ساي لان ديراري او شاربيه صوحيرتي او تميه صوحيرتي او لان ديراري يا ديارد كسو دكت لان ديراري نمكر اي دور اي ريطول كي رحيدت كي ايد مروج على الشبوت حدا ردن ايو قيس نمان انت بدن ايه كي رسبوت الا ايدي صوحي قروه او كسو قرح داي بهال ديارد وكل جيدن on innaba caadi hayn ya nimankii door isku soo gure laan dheera ya laan dheera ya laay diyaarad bay soo raaceen ugu guguuf adisow laga soo dagay roog guduudan baa loo dhigay roog guduudan oo laan dheer niba loo dhigay si wanaagsan oo qiimaheeda u sareeyo oo aad iyo aad u sareeyso ayaa loo soo dhaweeyay gul wey xaq bay u lahaayeen qabiil booga hortagna waa gorto farbaajo قبيل بوغو ارتاقنا قبيلة بوغو سردي اذير كيبا وحكا ساقن اذير كيبا عاين هولانو عاسواق هولي ساقجر هاد الدان تاكو كلفتي سو كسمايه وقبصدو او ريد ديني وكسمايه وقايو اي دور وافصح لان دير النمو باشو هاد دوالو كلتاقي نوال بجلب كور نيغن رايح مجلب كيب نيغن ايان بلد حاوية كسوغين رير مقرر ساية طلحا ايو نجلب كيب نيغن ايان رايح ساكر محمود سيد باو قامرايو مقرر ساية مكو قادرنا وعلان ديريال ويدقبلو باو هو قامرايو نوكا حرتيرا إلا نرياشا الرب غرطويا دي صوماليا أيقونا شر جرايد بيقبتين جلب كايد نقريان ونوكا يدور الديارة دودي والله فسح جلب كايد نقريان نوكا هبير قدر نمرا يقو الله نريالوي حسن ها سو ميرسدو شيخ سنيفا سو ميرسدو مركا هويا و سو ميرسدو او دراما لان نرى نمو يا باسو دقيسا والله دقبلو سيدا تو فسريا دقبلو سيدا ايتاي ايو فسريا وريا سؤال بان كوي ديريا كان فرماجا قلبيا لده كتها غير يو عصر ديس كويشن فرماجا وحولها الباب والبان صوحري فرماجا وحولها وحان صاحب لاهي نيك احمد ابي اللي يراد فرماجا وحولها وحان نسايدنا افريكا هون افريكا وحلي يرادا نسينا وكاكا عوي راد ديني قعانت شدو وقلي لها سيدو قعانت وقلي لها كسماية يو مقرر سايك ديارد في مصبح تاسقة مصبح هنا وحبك كما قلن مرحان كقب سنة يا كسماية وقاذين يو قاذين كسماية كسي دقايو ما يدور وحبك كما قلن يدور ايقا ديارد دو ديناي فولان صور قران لان دير النمو او يري هذان افريكا يونيون با تقني يروبيا يونيون با تقني او يدبقو النقضان هرقيسو او يكون يري هذان وريادة وروان دولنا يي ديارد ديوان رعنا يي لان دير النمو كواسي تاسو دولا دقبلا وحقيقه شيء والرب لا رو هذا الكي قاعد ولا قيش باش قبيالك بيتك والله والله كلا أرجو سريا ولا يسبه دليا لان داري لان دارو دلي دقبلا ولا واكرا كبر الحبار لصعدة فرماجو ملك لا وما الصعدة
بيشا كبل الله إنو دولك كدرو ربا إن ما ملغو ذاو ددميو ربا إنو دقالو هذا بابيو ربا ياوية كبل الله واكو مده إيو مقرر شاي هارتوين إسكادة هارتيغان غير أيو إسكادة هارتيغان غير أيو إيو يا إيو مساكين ته إيو ميلا أسعودان لقرين إيو بوليس كاللغات إيو ميلا كالسعودان إيو ميلا أسعودان لقرين هاد إيسان بغرتو إيو ومجرتوين بقرطوية الصومالية وبس مجرتوي عيد بندي كرتمانه هو 77 إيه 1960 يا الصومالي ترى أنت ماذا حمدو إيه مجرتين بس من بالي والله عند ريالوي كوي ريال كواها ترى دقيست إيه بوسا سكنول إيه كواها ترى الدربية ده بعشا قرعه إيه العك تيار هنغوري أو خيره أو جي إيه قد يدو دي إيه مسير كودي قدري يا لدقيست يا لدغيسن هل حرحر كوير اي مقري سايا كبا تلويو اي مساكينتا اي بودلا كدحنول اياغا بودلان وما باره بودلا ريا وباره هل سوق قبط شرعي با كجرو محكمه با كجرتو نظام با بودلا كجرت دوني قاته لا لسقاته بنايك سويستا اغير بي اس اس مالي دادا اي ويلش لان ديرياش بودلان وريا فرمي جون جرين رد ديني أنجرين هوي أنجرين إساق أنجرين إذا أنجرين ببقرتوية ذا بقرتوية يا إبسنيد أو إمام الكذا رح والله بين ما عرور تيري على ملاه أرضي إذا كوا فسحيه دقبلوا فسحشري نين نبض كسر جلو نين ربينا عرقلا ذي بدلن على إذا كترتيب بولس كي يسردون كبحان عافدوا ذا ولا يقانا هو يدي أبيها ذا يتقوين حبس قال يتقوينين والله بين ما هو يدي أبي هذي قب سوايان أن بدأ بدلاً كدرته ومجره ساية نحرين سفلي وين بدلاً حريص لأوف الشمع وين عيدا كشقيان وين يفوجك نذان وين سردوك بحيو هذا عرورتا الأرض يسو كوا الله عكتسي إسكدا عرورتا وكوا بوسا سردك إسكدا عرورتا يري يري أرضش كوا الله عكت خير ريا فرماجو قب يا لدا وصل ديبن أورا يا كبر الله حمام الكيس هلا دبي أرسل دوك أبحان سوق بطلبة أضي صدق ما ضي سوق بطلبة جي هلا حرس تضابرة أنا لقى حتى سنوين ما سن ما تكليها الله قلفت خيانة غرنا قالينا ما ملك خي خيا حبس الله قلفت لا بقرس أبوه غوس كده يا ها بوغا ود عرورتا يلا ورديشو هو يلا هلا صحيرا بوض يا الله تق عرورتينا قبصدها لقنا قبط عرورتينا جوجي مقالا نوان نمد دالك وان نمد دقال سكايا بلاوضي والله بين ما دقال سكايا بلاوضي دقال قبيالة ذيب بلاوضي دقال ليس قمادة يا بلاوضي دقال دقالة لسكالة دقال لما يا بلاوضي فرماجية خير روية كقولو يشترين داريو مدح وينة دقبلو وكو قربتاك مدح وينة أحمد محمد إسلام دقبلو وكو قربتاك مدح وينة حاف دقبلو وكو قربتاك مدعوينها ان ايدي سراها اقل دعوذاتك كوفسيها كو ايدي سن اعدنوك انت اقل قررين اي سي اي دي دي صومالي اي سن دنبقيس الصوبر اي جبهدك مقرس اي قلق وارو ري واحاوي والاق حساب طبيع والاق حساب طبيع والا اسباري سيتان لو باري هذا الكي قدو نقشت قدو جبهدك فرماجك واروني بالكور لبوي كور بانديش ايدن كان دقال بيقاضي أفرتكونا ولا كفرنيا. إن عنا الصواب كفر ذو. إن عنا عبد الرشيد وزير كأمن كفر ذو. محمود سيدي رير رعاسكر حجر كفر ذيان. كومضية قبل الله إذا كوديو إذا كم جرّي ساي سومال وين جرر وين عدو البلاء الرجب بلانه قبيل والبلانه أفرتكونا كفر ذيان. برا أفرت الأرض الشيء عبد الله كلن. يا أفرت الشيء سكريء يا فرباجي. بل إذا جذو وح كقما كراو وح كبدل كران هالارك. إلى يجذوح كسر كرني كراوح كبدال كران هلارك رجب الله رجب الله بحانيا وين إسنان سجب الله فرماجا ويمت فرماجا ركتي والله نربي فرماجا ويمت فرماجا ركتي أسيجي دم بيجي كوف سيجي ترتيب بيتجيا دقبلوا إن هذا بارتان بوضا والله دم الصعوضة سوى نكسب بو باريا إن عريس عيسى هو سيدو قليا بنان كاسي مارسة الدنيا كمدعن مدحوينة كفسي كو ايريسن او قبر يارو غان غارين كفصدي او مدحوينة دلك النقض مارك سردون كنقا مشاقيني سي اي بيضا الصوماليا مشاقيني سلاندير هلاندير ودلاي الدقبلو اير سوشل ميريوس كنح دقيا قريو كنستي تندوين باقو تاقن والاندير نموي والاندير لاندير دلاي او صدح اللقود كو تاقن دقيش هذا القيقة دقيش إذا كان وفرماجة ميشي كواروريي وإذا قبيليسن وهانتيدي قارن كاللغو مقرري ساها اللغو باكاب كرينا يو ميل فوق نقاري مايان وحانو سيغا يا وهادا وضا هادا الإيهول إيسو عطاون إيسو أنسوق قد بنتونا إن شاء الله دولير
maamulka Jubaland inay ballan qaadeen ciidanka la soo khalday ee beelaha raxweyn u badan ee magaraysay la keenay gada la keenay in uu Axmed Madobe iyo maamulka Jubaland inuu lacag ballan qaaday waa waa sir weey magarays qoriga waa laga gadanaya ilaa $300 qorigaaga jooga nafsadaadana badbaasho dhaqaale qaado Kismaayey xeebteeda ku baashaan waa ciidamada gada la keenay la soo khalday weey lagu yiri qadar baa la idiin qaaday أحمد يمامل كيسة إيه بس عالم كوه إذين بلن قادة إيسا إن قوري جاغا أول دعا كو جوغو عادي قونا نرش هاد عير راحي ستوك اسمي ياكست وحبايا اللغو قدلين دقا القبيلة إيسا أو قبيالة إيسا أو 4.5 أو رير كاغا قادة أندقين أو ويل قادة ولال كاكا لا تو دقا يلقا يركاري عيال لعاق بالا بحيريا مامل كجوب اللعب باب بحيريا قوري جاغا دقالو كو جوغا waanaad magaraysaa meesha ugu sokeyso ee wasiirka amniga aad ku heli kartid iyo telefoonkiisa ku heli waa soo dhigtoona aad telefoonkiisa ku heli kartid wac dhaqaale kuu jooga aadiya dagaalka gada ka socda waa ku guuleysanayna insha allah duleerada waxaa guuleysanaya wasiirka amniga waxaa guuleysanaya madaxweyne ku xigeenka Jubaland koowaad maxamuud sayid baa guuleysanay duqbilowna social media ayuu magaraysaa ka taageeraya Jubaland iyo Puntland iyo inta soomaalnimada jecel ee qabiilka ka fogo dhan buu ku taageeraya waa waaska duqbilow ahaa aad iyo aad baan idiin salaamayaa salaamu calaykum waraxmatullaahi wabarakaatu